ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سمورا درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. हुज़ूर आए तो सरे आफरीनश पा गई दुनिया अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। बुझे चेहरों का जंग उतरा, सुते चेहरों पे नूर आया। हुज़ूर आए तो इंसानों को जीने का शऊर आया। खुदा ने ज़ीनत बख्शी है अफलाक के रोशन तारों से। अल्लाह ने ज़ीनत बख्शी है अफलाक के रोशन तारों से। इस्लाम ने रौनक पाई है महबूब खुदा के यारों से। क्यों होते खिफा पूछो तो ज़रा अग़यारों से। तारीख सहाबा साबित है कुरान के 30वां पारों से। अबू बकर उमर है समउ बसर, उस्मान अली है क़ल्ब जिगर। महबूब मोहम्मद को मंजूर नज़र क्यों हो न मोहब्बत चारों से। क़ाबिल एहतराम बरादरान इस्लाम, खेड़ी शहर जी बाशऊर बहादुर मुवहिद मुसलमान फुलपोटा साहिबान और मुख़्तलिफ़ ॻोठनि वाहण वस्तियुनि शहरनि खां आयल मेहमान, पढ़ियो तम रब जो क़ुरान, कुझु वक़्तु कयो ध्यान। मालिक तव्हां असां ते थी पियो आहे महिरबान, मौक़ो मिलियो आहे ॿुधणु क़ुरान। ही क़ुरान तव्हां असां वटि मेहमान, जंहिंमें जन्नत जो सामान, पर खटे जेको जवान। आहे समूरनि जो ध्यान। 29 सितंबर 2021 अॼु ठेड़ी शहर जे क़रीब हिन ॻोठ भाणू फुलपोटरे में अज़ीम शान फ़क़ीदुल मिसाल सालियानो इज्तिमा महीनो सफ़रुल मुसफ़र 1443 हिजरी। बिरादर मुकर्रम हज़रत मौलाना हबीबुल्लाह हकड़ो साहब जे दावते और फुलपोटा साहिबान जे दावते तव्हां सां पंहिंजे रब रहमान खे राज़ी करण जे नीयत सां कठे थिया आहियूं। رب جي دربار ۾ دعا آهي ڪه مالڪ ڪائنات ارض و سماوات توهان اسان جي حاضري کي قبول مقبول منظور محبوب فرمائي اور هن پروگرام کي پوري علائقي جي لاء هدايت جو ذريعو بڻائي توهان اسان جي لاء قيامت جي ڏهاڙي نجات جو سبب بڻائي. سڀئي چئو آمين. حقيقت اها آ ته سوچيو ڪجهه ٻيو هيو پر اسٽيج تي جڏهن مان حاجي صاحب جي آخري شعر کي نعت کي ٻڌو رخ مٽجي ويو پر قرآن ڪريم کي جيئن جو کوليم ته اهي ئي آيتون سامهون آيون جيڪي توهان جي سامهون تلاوت ڪيون. اتفاقاً معاملو مڙئي گڏجي پيو. حاجي صاحب اها ڳالهه چئي ويو، هي مهينو محبوب جي هجرت جو مهينو آ. قرآن به چيو آ ته هر موقعي تي اهو اڳرو آ. والسابقون الاولون هر جاء تي توکي ابوبڪر صديق پهرين نمبر تي نظر ايندو. عمر رسيد ماڻهن ۾ اسلام قبول ڪرڻ لاء ڪلمي ڀرڻ لاء توکي نظر ابوبڪر صديق پهرين نمبر تي نظر ايندو. جو قرآن ۾ رب اعلان ڪري ڇڏيو اهو گڏ ئي گڏ آ، اهو گڏ ئي گڏ آ سفر ۾، حضر ۾، هجرت ۾، غار ۾، اڄ مزار ۾. ٺيڙهيء جا باشعور مسلمان متان دنيا جي ڪنهن تاريخ کي کڻي ڪري صحابه جي مٿان طنز ڪرين. ايمان هليو ويندوئي، ڇو ته قرآن ڪريم جا پهريون پهريون ٻڌندڙ، سکندڙ، پڙهندڙ، عمل ڪندڙ، دنيا تائين ڦهلائيندڙ، پهچائيندڙ، ٻڌائيندڙ صحابه. قرآن تي ايمان تڏهن رهندو جڏهن صحابه کي سچو سمجهبو. توجه آهي بابا؟ ها. مفت ۾ دين مليو ٿي قدر تڏهن ڪو نه ٿي. قدر ڪر قرآن جو ڇو ته نه ڏٺو آ خدا نه ڏٺو سي رسول الله ڏٺو آ ڪلام الله. رسول الله کي جن ڏٺو اڏجي ويا رڱجي ويا جنت پهچي ويا اهي صحابي ها. دنيا جي اندر ديد دوڙائي ڏس ته هزارين توکي ولي نظر ايندا، ڪي ظاهر ڪي مخفي. يقينن ڪي ته اهڙا الله جا ٻانها، وقت جا ولي، جيڪي صاحب ڪرامت. يقينن مڃون ٿا ولين جي ولايت ولين جي ڪرامت برحق آ پر ولي ڪيڏو به پهتل هجي پنجن پنجن منٽن ۾ ڪرامت ڏيکاري ظاهر ٿئي پوء به صحابي نه ٿو ٿي سگهي. صحابي ڳالهايو چون ٿا. ڇو ته هن جماعت جو عقيدو آ نظريو آ ايمان آ. ڪائنات ۾ مخلوقات ۾ انسان ذات ۾ پر نبين جي جماعت ۾ محمد مصطفيٰ جي مٽ نه ڪو ٿيو آ نه ٿيندو نه آيو آ نه ايندو نه ڄميو آ نه ڄمندو. تو مان جهڙا لکين ماڻهو گڏ ڪر وليء جي شان برابر نه ٿيندا پر دنيا جا سڀ ولي گڏ ڪر مرشد سهڻي امام علي المرتضيٰ جي برابر نه ٿيندا مصطفيٰ جا همسفر ساٿي صحابه سوا لک خدا جو قسم آ شان ۾ اعليٰ ٿي اتم ٿي دنيا جا سڀ ولي گڏ ڪر ڇو ته غلط ليبل لڳل آ ماڻهن کي غلط سمجهايو ويو آ هڪڙا چون ٿا امامن کي نه مڃيندا هن هڪڙا چون ٿا ته اهل بيت کي نه مڃيندا هن هڪڙا چون ٿا سائين ولين کي نه مڃيندا هن وري ٽيان چون ٿا نبين کي نه مڃيندا هن مان علماء ديوبند جو عقيدو ٻڌايان. مان پنهنجو نظريو ايمان عقيدو ٻڌايان، تو مان جهڙا لکين ماڻهو گڏ ڪر، وليء جي شان برابر نه ٿيندا، پر دنيا جا سڀ ولي گڏ ڪر، مرشد امام علي المرتضيٰ جي شان برابر نه ٿيندا، پر سڀ صحابي گڏ ڪر، ڪنهن نبي رسول جي شان برابر نه ٿيندا، پر جاتي سڀ نبي رسول گڏ ٿين، انتظار ڪن، محمد مصطفيٰ مڪي مان هلن، بيت المقدس تي پهچن، 1.25 لک نبي انتظار ڪن، پوء ڇا؟ امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ آمنه جي لال محبوب ذوالجلال محمد رسول الله جي سفر ۾ جبرائيل امين ڇو ته معراج اول آ، هجرت بعد ۾ آ. معراج واري سفر ۾ به رفيق آ، هجرت واري سفر ۾ به رفيق آ. معراج واري سفر ۾ رفيق جبرائيل امين آ، سدرة المنتهيٰ جيڪا جبرائيل جي جاء آ. امام الانبياء محمد مصطفيٰ کي جبرائيل امين وٺڻ آيو آ. او دنيا جا انسان، توجه ڪجانء، جبرائيل محمد جي دروازي تي آ، پر هجرت واري سفر ۾ محمد ابوبڪر صديق جي دروازي تي آ. دنيا جا انسان، ابوبڪر صديق کي مصطفيٰ ساڻ وٺي هليو آ. جبرائيل مڪي پاڪ جي اندر آيو، بيت المقدس کي ها بند ته هيو پر کلي ويو، هلي ويو، راز کلي ويو. اها رات به عجيب هئي جو رفاقت ۾ جبرائيل امين آ. مڪي پاڪ کان امام الانبياء محمد مصطفيٰ سان سفر جاري آ. سفر طئي ڪندي ڪندي، مناظر ڏسندي ڏسندي آ، فلسطين جي زمين تي پهتا. بيت المقدس ۾ 1.25 لک نبي اڳي موجود آ، انتظار ڪن پيا، استقبال ۾ بيٺا هيا. ان منظر کي قرآن ۾ الله ذڪر ڪيو آ. فرمايائين: سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ان سفر جو ذڪر به قرآن ۾ ڪيو آ. معراج وارو به عجيب سفر آ. بيت الله کان بيت المقدس تائين سفر هو، جنهن ۾ رفيق جبرائيل امين هو. بيت المقدس ۾ امام الانبياء پهچي ويو آ. او دنيا جا انسان، ايندڙ مهينو پيغمبر جي ولادت جو آ، پيغمبر جي آمد جو آ. ڇو ته اسان ان ڳالهه کي به مڃيندا آهيون، مصطفيٰ آيو به آ ته ڄايو به آ. هڪڙا چوندا آهن آ گيا، آ گيا. اسان چوندا آهيون ربيع الاول جي مهيني ۾ پاڪ محمد آيو آ، اما آمنه جي بطن مان ڄايو آ. ڄمڻ کي به مڃينداسين، اچڻ کي به مڃينداسين. پيغمبر جو اچڻ به نرالو، پيغمبر جو ڄمڻ به نرالو آ. رب ڪعبه جو قسم، عالم ارواح، عالم ارحام، عالم دنيا، عالم برزخ، عالم محشر، مڙني جهانن جي لاءِ مصطفيٰ آيا ته رحمت بڻجي آيا. تڏهن رب قرآن ۾ هي اعلان فرمايا، فرمايائين: وما ارسلناڪ الا رحمة للعالمين. عالم ارواح تي نظر ڪندا، عالم ارحام تي نظر ڪندا، عالم دنيا تي نظر ڪندا، عالم برزخ تي نظر ڪندا، عالم محشر تي نظر ڪندا، سراپا محمد مصطفيٰ هر جهان جي لاءِ رحمت ئي رحمت آ. اما آمنه ٿي فرمائي، بطن مبارڪ ۾ ارحام واري جهان ۾ مصطفيٰ آيا. امڙ کان احوال پڇي ڏسو. اما ٿي فرمائي، پٿري زمين نرم بيٺي آ. قيصر ڪسريٰ جا ڪونگرا ان وقت ۾ ڪريا جڏهن محمد ٻيو جهان ڪراس ڪري دنيا واري ٽئين جهان ۾ آيا. باهه اجهامي وئي آ، قيصر ڪسريٰ جا ڪونگرا ڪري پيا، شيطانن جو آسمان تي وڃڻ بند ٿي ويو آ. قرآن ۾ رب چئي ڇڏيو آ، فرمايائين: وجعلناها. رجوما للشياطين. پيغمبر سراپا رحمت بڻجي آيا، شيطانن جو آسمانن تي وڃڻ بند ٿي ويو آ. بيت الله مان بت ڪري پيا. اما آمنه ٿي فرمائي نور جون لاٽيون نڪري پيون، شام جون ماڙيون مان اکين سان ڏسان پئي. مصطفيٰ آيا به ڄايا به اما آمنه جي بطن مان ڄايا، مڪي ۾ رحمت بڻجي آيا. او دنيا جا انسان، ڳالهه سمجهه ۾ نه اچئي. مصطفيٰ مڪي ۾ ڄايا پر رحمت بڻجي، هجرت ڪري غار ۾ به آيا پر مديني ۾ يثرب ۾ پهچي ويا. خدا جو قسم آ، يثرب جو نالو مٽجي ويو آ، مدينو منور بڻجي ويو آ. خوشي جي لهر آ. آها، منهنجو محبوب ڄايو مڪي ۾ آ، عبدالله جي گهر ۾ آ، پر محمد مصطفيٰ هجرت ڪري مديني ۾ آيا، پر محمد مصطفيٰ مڪي ۾ ڄايا. معراج واري سفر ۾ بيت المقدس کان پرواز مٿي آ، ست آسمان ڪراس ڪري مٿي آيا، سدرة المنتهيٰ تي آيا، جبرائيل اتي بيهجي ويو آ. جبرائيل عرض ڪندو پيو آ، سهڻا سائين جي اڳي هلان، هڪڙي وک وڌان منهنجا پر سڙي ويندا، منهنجي انتها اوهان جي ابتدا. ڪنهن شاعر الله جي ٻانهي جبرائيل جي ان انداز کي پنهنجي شعر ۾ محفوظ ڪري هيئن چيو آ، ڪها ٿا جبرائيل ني سدره تلڪ ميري رسائي ٿي، آگي ڪيا ڪيا منزلين ٿي، محمد اور خدا جاني. عرض پئي ڪيم هجرت واري سفر ۾ به رفيق، معراج واري سفر ۾ به رفيق. چئو سبحان الله. معراج واري سفر جو رفيق، نوري مخلوق جو سردار جبرائيل امين، اهو به سدرة المنتهيٰ تي بيهجي ويو آ، رڪجي ويو آ، اڳي نه وڌيو آ. اختصار سان ڳالهه ڪيان، محمد مصطفيٰ اهڙي جوئي جهان ۾ پهتا جاٿي نه ڪو ويو آ، نه ويندو، نه آيو آ، نه ايندو، اهو عرش عظيم آ. چئو نه سبحان الله. اهو به عجيب سفر آ، پر ٿيو راتو رات ۾ آ، رات جي پلڪ جهلڪ ۾ آ. زميني سير جيڪو مهيني جو پنڌ رات ۾ رب ڪرايو آ، اهو وڏو ڪمال آ، محمد جو معجزو آ. جبرائيل امين هلندي هلندي سدرة المنتهيٰ تي بيهجي ويو آ. ها، جبرائيل امين اتي رڪجي ويو آ. محمد مصطفيٰ مٿي ويا، مٿي ويا، مٿي ويا، عرش عظيم جي قريب آيا. آواز آيا، ادن يا احمد، ادن يا محمد. سڀئي چئو سبحان الله. مان ٻن رفيقن جو ذڪر ڪيان، هڪڙو نوري مخلوق جو سردار جيڪو معراج واري سفر ۾ پر بيهجي ويو، رڪجي ويو، هڪڙو هجرت واري سفر ۾ ابوبڪر صديق جيڪو سفر ۾ گڏ هليو آ. آها، ڏينهن لڳي ويا، راتيون پئجي ويون، 3 راتيون ته غار جي اندر. خدا جو قسم آ، قرآن بيان ڪيو آ، رب قرآن ۾ چيو آ، ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. او 14 صديءَ جا مسلمان، سوچي وٺجانءِ، رب ٿو فرمائي اهو گڏ ئي گڏ آ، اهو گڏ ئي گڏ آ. بچپن ۾ به گڏ هو، جوانيءَ ۾ به گڏ هو، نبوت واري اعلان ڪرڻ ۾ خدا جو قسم آ پڇي ڪونه ٿو. سفر تان موٽي ڪري جيئن خبر پوي ٿي، پهريون پهريون ڪلمو ڀريندڙ ابوبڪر صديق آ. اهو هجرت ۾ به گڏ آ، سفر ۾ به گڏ آ. رب قرآن ۾ به چيو آ، والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. سڀئي چئو سبحان الله. صديق جي تعريف توکي قرآن ۾ ملندي. صحابه جون نشانيون علامتون قرآن ۾ ملنديون. قرآن ۾ رب هيء به ڳالهه ڪئي آ، الذين يتبعون الرسول النبي الامي الذي يجدونه مڪتوبا في التوراة والانجيل. رب ٿو فرمائي، تابعداري ڪرڻ وارا، ڪڍ لڳڻ وارا، محمد ڪريم سان گڏ اهي صحابه هيا، پهريون پهريون تابعداري ڪرڻ وارا. قرآن ڏسي ٿو ته صحابه سڀ محمد ڪريم جا جانثار وفادار، جنهن جون علامتون نشانيون قرآن ۾ به، تورات ۾ به، انجيل ۾ به. ٻي جاء تي رب ڪريم هن انداز سان ذڪر فرمايو آ، فرمايائين، هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وڪفيٰ بالله شهيدا. شهيدا محمد رسول الله والذين معه اشداء على الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجيل. اڄ ته دل جي درد سان سبحان الله. او سهڻا، هن قرآن جي ڪري صحابه جانن جا نذرانا پيش ڪيا. مفت ۾ دين مليو آ، قدر ڪر قرآن جو. مان اول ڳالهه ڪري چڪو آهيان، نه خدا ڏٺوسي، نه رسول الله ڏٺوسي، ڪلام الله ڏٺوسي. رسول الله کي جن ڏٺو، اڏجي ويا، رنگجي ويا، جنت پهچي ويا، اهي صحابي. ها، چئو نه سبحان الله. دنيا جي تاريخ کي کڻي ڪري وري صحابه جي مٿان طنز ڪري، چمي گوئي ڪري، اهي چريا ڇا ٿي ويو ٿي؟ ولين به تعريف ڪئي آ صحابه جي. چئو سبحان الله. ڀٽائي رحمت الله عليه چيو آ، اول حبيبا اذ هما في الغار. مان ته چوندو آهيان، ڀٽائي رحمت الله عليه قرآن ڪريم جي ٽرانسليشن ٿو ڪري، قرآن ڪريم جي آيتن جو مفهوم بيان ٿو ڪري، قرآن ڪريم جي آيتن جي معنيٰ بيان ٿو ڪري. ڀٽائي چيو، اول حبيبا اذ هما في الغار. قرآن ۾ رب آوازو ڏئي فرمايو، ثاني اثنين اذ هما في الغار. ڀٽائي صاحب چيو آ، ٻيو عادل عمر سين نروار. قرآن آوازو ڏئي چيو، اشداء علي الڪفار. قرآن ته جڏهن گڏ ها، اڄ به گڏ هن، قيامت ۾ به. ڳالهايو جو نٿا، وٺجي ويا هو، قيامت ۾ به. اها ڳالهه ڪاٿان ثابت ٿي؟ قرآن مون به، حديث مون به. پيغمبر ڏسيو، هڪذا نبعث يوم القيامة. دنيا وارو، ڏسو ٿا اڄ مون سان گڏ ڪير؟ چئي، سائين ابو بڪر، ٻيو عمر. سائين جن فرمايو، جيئن هاڻي دنيا ۾ گڏ هن ته قيامت ۾ به مون سان اهي گڏ هوندا، قبرن مان مون سان گڏ اٿندا. چئو نه سبحان الله. متان دنيا جي تاريخ کي کڻي ڪري صحابه جي مٿان چمي گوئي ڪندو هجي. صفر المصفر جو مهينو آ، پيغمبر جي هجرت جو مهينو آ. سڄڻ مڪو ڇڏي مديني اچن پيا. تفصيل ۾ نٿو وڃان. بسترو علي المرتضيٰ جي حوالي آ، امانتون علي المرتضيٰ جي حوالي هن. صديق کي ساڻ کڻي ڪري نڪتا. جبل جي چوٽيءَ تي صديق اڪبر ڪلهن تي کڻي مصطفيٰ کي پهچايو آ. ان کان بعد ۾ غار جي صفائي ڪري ابو بڪر صديق محمد جي لاءِ بسترو وڇايو آ. مان مڃان ٿو، هجرت واري سفر ۾ علي المرتضيٰ شير خدا جو شان. واهه سهڻا علي، توکي بسترو پاڪ نبي جو مليو. ڪنهن پڇڻ واري پڇا ڪئي آ، علي ڏي ته خبر هئي ته مقتل واري جڳهه، خطري واري جڳهه، رات تنهنجي ڪيئن گذري هوندي؟ ڇو ته پيغمبر پاڪ چادر ڏئي ڪري علي المرتضيٰ کي امانتون حوالي ڪري بسترو حوالي ڪيو آ. علي المرتضيٰ فرمائي سڄي رات گذري وئي، پاهه جي راحت آئي. زندگي ۾ اهڙو لطف ڪڏهن نصيب نه ٿيو جهڙو پاڪ محمد جي بستري ۾ ٿيو. سهڻو علي المرتضيٰ شير خدا به شان وارو آ. محمد مصطفيٰ ابوبڪر کي ساڻ کڻي ڪري غار جي اندر آيو آ. او دنيا جا انسانؤ توجه ڪيو! ان سفر ۾ علي المرتضيٰ جي حوالي پاڪ نبي جو بسترو آ. اچو ڏسون معلوم ڪيون ته محمد جي لاء ڪهڙو بسترو آ. ابوبڪر صديق محمد ڪريم لاء بسترو وڇايو آ. روايات جي اندر اچي ٿو پنهنجي جهول حاضر ڪئي آ. ابوبڪر صديق جي هنج ۾ جهول ۾ محمد مصطفيٰ آرام فرمايو آ. نانگ ڏنگ هنيا. محمد مصطفيٰ کي آرام هيو پر ابوبڪر جا ڳوڙها ڪري ڪري پيغمبر جي چهري انور تي آيا. منهنجو محمد ڪريم ڏسي ڪري فرمائن پيا خير ته آ. ابوبڪر تنهنجي اکين مان ڳوڙها ايڏا ڪرن پيا. سيدنا صديق اڪبر فرماء الله جا رسول ڪا زهريلي شيء ڏنگ هنيا. خدا جو قسم آ ابوبڪر صديق جي ان جاء تي محمد لعاب مبارڪ هنيو آ. رب ڪعبه جو قسم آ جي پاڪ نبي ابوبڪر صديق جي ان زهر واري جاء تي، کڙيء واري جاء تي، ڏانگ واري ڏنگ واري جاء تي لعاب رکندا وڃن، هڻندا وڃن ته ابوبڪر جي سڄي جسم جي زهر ختم ٿي وڃي. پاڪ نبي جي لعاب ۾ شفا آ، جي خيبر واري وقت ۾ علي المرتضيٰ جي اٿل اکڙين، تڪليف واري اکڙين، بيمار آ، اکين ۾ درد آ، پاڪ نبي جو لعاب لڳندو ويو ته علي جو درد ختم ٿي ويو. پاڪ نبي جي لعاب ۾ شفا آ، ايڏي شفا آ، ايڏي شفا آ، جي حضرت قتاده جي ڪريل تاري کي پاڪ نبي جو لعاب لڳي. حضرت قتاده ٿو فرمائي، نظر به اچي وئي، درد ختم ٿي ويو. زندگي ڀر ان اک ۾ ڪڏهن درد نه پيو. پاڪ نبي جي لعاب ۾ شفا آ، پر مان ٿو چوان مٺاج به آ. مديني جي ڪوڙي کوهه ۾ پوي ته ڪوڙو کوهه مٺو، مٺو، جن وڃي ڏٺو. هائو منهنجا محبوب، هائو منهنجا آقا، اڄ مديني جي ڪوڙي کوهه ۾ لعاب ٿو پوي ته سڄو کوهه مٺو آ. 1400 سال گذري ويا اڄ تائين مٺو آ. جن وڃي ڏٺو آ. چئو نه سبحان الله. اهي ٻئي يار وفادار قربدار سهرا. هڪ جو نالو ابوبڪر آ ٻئي جو نالو عمر آ ٻئي روض اطهر ۾ آ. اهي جنت ۾ پهچي ويا. پيٽي مار نه پوي، اهي پهچي ويا، اچي ويا، پر اهي پاڻ نه آيا، اهي گهرايا ويا. اهي گهريا ويا. گهر مصطفيٰ جي آ، پر چونڊ الله جي آ. ڪونه هٿڙا کڻي ڪعبي ۾ عرض ڪيئين مولا! ڪفر کي زور آ، اسلام ڪمزور آ. عمر جو ارادو ته ٻيو هو، هائو مالڪ ارض و سما، عمر جي ارادي کي تو مٽايو آ، رستي ۾ مريد ٿي پيو، مڃي پيو، ايمان آڻي پيو، ڪلمو ڀري پيو، محمد جي هٿ تي دار ارقم ۾ بيعت ڪري پيو، فڪبر تڪبيرا، نعرا لڳي ويا، چئو نه سبحان الله، ابو جهل وارا. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان آل بيت نعري تڪبير. مناسب نه ٿو سگهان نه ٿو سمجهان جو سائين جن کي انتظار ڪيان بس جيڪو بقايا منهنجو ٽائيم به سائين جي مٿان گهور ڪيان. زندگي باقي، ملاقات باقي، ڦل پوٽا ته اونئن ئي اوطاقي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.